السلام علیکم۔ پچھلی ویڈیو میں ہم نے حرکات میں زبر سیکھے تھے اور آج ہم زیر سیکھیں گے۔ الف زیر ای، با زیر بی، تا زیر تی، ثا زیر سی، جیم زیر جی، ح زیر ہی، خا زیر خی، دال زیر دی، ذال زیر زی، را زیر ری، زا زیر زی، سین زیر سی، شین زیر شی، صاد زیر سی، ضاد زیر زی، تا زیر تی، ظا زیر زی، عین زیر عی، غین زیر غی، فا زیر فی، قاف زیر قی، کاف زیر کی، لام زیر لی، میم زیر می، نون زیر نی، واو زیر وی، ہا زیر ہی، حمزہ زیر ای، یا زیر یی، یا زیر یی، الف زیر ای، با زیر بی، ای بی، لام زیر لی، ای بی لی، را زبر را، دال زیر دی، را دی، فا زبر ف، را دی ف، ح زبر ح، میم زیر می، حمی، دال زبر د، حمی د، شین زبر ش، ہا زیر ہی، شہی، دال زبر د، شہید، با زبر ب، خا زیر خی، بخی، لام زبر ل، بخیل، سین زبر س، خا زیر خی، سخی، را زبر ر، سخیر، را زبر را، ح زیر حی، رحی، میم زبر م، رحیم، لام زبر ل، عین زیر عی، لعی، با زبر ب، لعیب، شین زبر ش، را زیر ری، شری، با زبر ب، شریب، عین زبر ع، میم زیر می، عمی، لام زبر ل، عمیل، با زبر ب، را زیر ری، بری، قاف زبر ق، بریق، خا زبر خ، تا زیر تی، خطی، فا زبر ف، خطیف، جیم زبر ج، زا زیر زی، جزی، عین زبر ع، جزیع، سین زبر س، قاف زیر کی، سقی، میم زبر م، سقیم، غین زبر غ، شین زیر شی، غشی، یا زبر ی، غشی، نون زبر ن، سین زیر سی، نسی، یا زبر ی، نسی۔ تو آج ہم نے حرکات میں زیر سیکھے۔ اگلی ویڈیو میں ہم پیش سیکھیں گے۔ میرے چینل کو لائک، سبسکرائب اور شیئر کرنا نہ بھولیں۔ جزاک اللہ خیر۔